سيدتي سادتي السلام عليكم. ان شاء الله تكونوا بخير. كاين واحد المعلومات جاتني أه... enfin يعني بكل صراحة أنا هذا السيد هذا كرهت نسمع نهضر باسمه كاع اللي راكو تشوفوا فيه. زاد رخص روحو يعني مرتين أخرى، وهذاك لو بتي جون اللي لهيك هو وليدو اللي تعلم يلعب الفوتبول هنا في البارادو ومن بعد داه لقطر. دونك son fils, je suppose, il a moins de 19 ans. Ah, il vient d'être sélectionné في القطر. Il vient d'être sélectionné في l'équipe nationale du Qatar. وهاد الناس اللي كانوا يجوزوا في البلاطو ويحسبوا روحهم وطنيين ويقول لك حنا وطنيين وحنا مدينا للبلاد اكسيتيرا، وكانوا يكريتيكيو لي جوار بروفيسيونيل تل كو فغولي، تل كو محرز، تل كو طايدر اكسيتيرا. وهادو ils ont profité au grand maximum de l'Algérie ويقولوا وطنيين. لا بروف لا هاني وريت لكم وليدو هاو درك il a été sélectionné في l'équipe du Qatar. Donc ça veut dire que le monteur تحكموا في لا grande ديلي هاو pour du matériel et des profits يبيع وطنو. ولا راكو تشوفوا يعني بكل صراحة والله هاد l'information je viens de la voir à l'instant par le biais de عبد الله نشكره. وهاد الناس هادو ما يهمهمش الوطن، يهمهم uniquement les intérêts. اكو شفتوا هاد السيد هذا وكاس كي لا بروفيتي de l'Algérie. Il a profité au grand maximum. La preuve, si c'était pas الحراك اكسيتيرا كان يضرب التيران هذاك في لاصابلات كي نا با يعني دو بري. il n'a pas de prix هذاك لو تيران هذاك. فوالا هاو باع الوطن تاعو وليدو il est sélectionné في l'équipe du Qatar. donc voilà mes chers frères algériens تعرفوا باللي هذا السيد هذا سي il n'a rien à voir avec le maillot qui portait à l'époque. هذا ما كان هو شي يهمو المادة uniquement المادة. Voilà, son fils il joue pour l'équipe nationale du Qatar et la preuve est là. وهاد الناس هادو لا يلا محمد رسول الله. واش تحب نقول لكم انا يا اخي؟ نحكي لكم واحد خطره، واحد اون هيستوار هكذايا. جافي ان فوازان c'était un avocat. Bon, ils étaient des gens يعني vraiment aisés كان يسكن معايا. ومن بعد on s'est séparés parce que ولادو ومرتو اكسيتيرا. وبعد هو راح par la suite عاش en France اكسيتيرا. و temps en temps il fait la navette entre Paris et Alger. خطرة تلاقيتو في ديدوش مراد هكذا لا جابيتي افون. قلت له واش راك صافا لاباس بخير منا؟ قلت له وانا بنيتي. قلت له تشان بي سي ان بي لابا. واش قال؟ واش يقول لي سي ابو بريس لو ميم ستيل كيما هذا؟ قال لي نو. قال لي جي لي بي لابا لي ما ايسي. واش معناتها؟ صافدير لي ما يجي يرفد الدراهم ويروح. فوالا هاو لو ستيل دو بيرسون هادويا ils viennent en Algérie que pour le profit personnel غير باش المادة برك. سينو القلب راه في القطر ولا في البرتغال. فوالا المعلومة راني جوزتها لكم ونقول لكم هذا ماجر هذا واش كان يهضر هاو تكشف. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.